منهنجو نالو ڪرونا بترا آهي. مان 1-9 ۾ پڙهندي آهيان. منهنجي اسڪول جو نالو ڪرشنا پبلڪ اسڪول آهي. منهنجي ٽيچر جو نالو ڇايا بترا آهي. مان توهان کي ننڍڙي ڇوڪري جي ڳالهه ٻڌائيندم. ڇوڪر ننڍو ڇوڪر ننڍو گهر کان نڪريو تڪڙو تڪڙو گهر کان نڪريو تڪڙو هٿ سندس ۾ ڇتري پياري ٽڪ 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 هٿ سندس ۾ ڇتري پياري ٽڪ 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 سر تي ٽوپي ڪاري ڪاري سر تي ٽوپي ڪاري ڪاري گهمندو آيو گهمندو آيو ندي ڪناري گهمندو گهمندو آيو گهمندو آيو ندي ڪناري گهمندو اتي لکا آهي ڀاڳو اتي لکا آهي ڀاڳو سندس پتا تي آيو تڪڙو سندس پتا تي آيو بجلي وانگر ڇوڪر ڊوڙيو اجوتي وانگر کيڏندو آيو اجوتي وانگر ساقيء ۾ اتي آيو نينگر ساقيء ۾ اتي آيو نينگر ڪيئن ڏيکائون سامهون ڪير ڪيئن ڏيکائون سامهون ڪير شينهن جي مٽ شينهن جي مٿان ٽپي پيو شينهن جي مٿان ٽپي پيو پر ڇوڪر چالاڪي ڪئي هڪدم ليٽي پيو ڌرتي تي هڪدم ليٽي پيو ڌرتي تي مٿان ڪرائين ڪوٽ ڇتري جي مٿان ڪرائين ڪوٽ ڇتري جي شينهن ڇتري جي مٿان ٽپي پيو شينهن ڇتري جي مٿان ٽپي پيو وڃي وڳو جي واٽ ۾ پيو وڃي وڳو جي واٽ ۾ پيو. شينهن ڦٽو ۽ واڳو زخمي شينهن ڦٽو ۽ واڳو زخمي ڀڳڻ لڳو ۽ ڇوڪر جلدي ڀڳڻ لڳو ۽ ڇوڪر جلدي ڇڏي ڇتري ۽ ٽوپي ويو ڇڏي ڇتري ۽ ٽوپي ويو ڪين ذرو ان وقت وڃايو ڪين ذرو ان وقت وڃايو. گهردان دورو تڪڙو تڪڙو گهردان دورو تڪڙو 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 ڇوڪر ننڍو ڇوڪر ننڍو گهر کان نڪرو تڪڙو جئي شتر.